ويرن جي وستي ويرن جي وستي. I love you نانا سائين. I love you too baby I love you too so sweet. هاڻي ٻڌ اهڙي نه مون تون سچي مچي نانو سمجهين. اصلي نانن کان تو اهڙو گيٽ اپ ڪيو آ جو ڪمال جو گيٽ اپ ڪيو آ. تون رڳو ڊائلاگ هڻندو رهجي ويندين ۽ بابا مون تي شادي بي هنڌ ڪرائي ڇڏيندو. اصل ڪوئي ڇڏيندومانس ان ڏاٽي سان جيڪڏهن اهڙي حرڪت ڪيائين. تون تون منهنجي پيء کي ڪوئي ڇڏيندين؟ ايڏو ئي مڙس ماڻهو آهين ته شيروز خان، ربو ۽ خادم کي ڇو نه ڪٽين؟ زينت، انهن کي به زندهه ڪونه ڇڏيندم، ڏسجانء تون. چانڊوڪي ڌيء، تو زر علي سان اها ڳالهه ڪئي ته اسان جي گهر گهڻو نه ايندو ڪري. ڳوٺ وارن جا وات ڪير بند ڪندو؟ سڀ تنهنجي بابت چٿرون ٿا ڪن ته شاهه مراد غيرت ڇڏي ڏني آهي. پنهنجي پٽ جي موت کان پوء هڪ غير مرد کي پنهنجي گهر ۾ ويهاريو ويٺو آهي. جيڪڏهن نه چانڊوڪيء جو شهروز خان سان مڱڻو ٽٽو ته سڀ کان وڏي بدنامي ته اها ٿيندي ته ايس پي شهروز خان جي مڱ کسڻ ۾ ڪامياب ٿي ويو. ۽ شهروز خان جي هن ڇوري سان شادي ٿي نه ته ٻڌاء لوڪ ڇا چوندو توهان کي. اڄڪلهه هر ڪنهن جي وات تي اها وائي آ. بلڪه هر ننڍي وڏي کي خبر آ ته هن ايس پي جو ٻيو گهر شاهه مراد جو گهر آ. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.